اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ صحیح حدیث ہیں، تو کجام جنیں آدمے کہ بغیر سببا وتی مردا طلاق طلب بکن، آئیا اللہ تعالی قیامتا جنت بوا ہم نصیب نہ کن۔ یعنی دگہ سبب اش نے، مرد و جن وت وتا سمجھنا، دوستاں زندگی شر گوزگان، بلے معمولی اگر مردا جنینا سوج ادا مرچی باندا طلق نی، منا طلاق بدے، من تئی محتاجاں۔ یا بغیر سبب ہنچو گوشی سمجھنا منا طلاق بدے، تو بغیر سبب طلاق دیگ منع، اللہ نبی صلی اللہ علیہ وسلم منع کو کہ بغیر سبب یک جنیں آدمی وتی مردا، ایک مردا آئیا سوج داں یا شریعت پابند کنانگ لوٹی یا کہ آئیا بے پردگی یا نیلی یا کہ آئیا بازارا فضول چکرگا نیلی، اے شرعی حکم کہ مرد سرا ضروری کہ آئیا بکنتش۔ اے سببانی بنیادا یا غیر اسباب ہنچو جنین بگوشی کہ منی طلاق ہم بدے و سبب دگہ ہچ نیستیں۔ تو اے اللہ نبی فرمائیں کہ اے وڑیں جنیں آدم قیامت جنت بوا ہم نہ گندی۔ تو البتہ ہما سبب ایک جائز ہیں، ایک مثلاً مرد متشدد کن، جنین سرا تشدد کنگا ہیں یا جنین ہرچہ دیگا نہیں، جنین ضروریات وتی گنجائش مطابق پورا کنگا نہیں، یا آئی زا و بد کن یا آئی تکلیف دن، تو اے وڑیں حالت یا جنین آدم طلاق طلب کن تو آئی اجازت ہیں، شریعت اجازت داتا۔ بلے بغیر سبب انچوشی من طلاق ہم بدے، دل گوں دیگ کہ الگ بل طلاق ہم بدے، باندا گمائے پہ دیگ کہ اے وڑیں حالت توکا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، وڑیں جنیں آدم قیامت جنت بوا ہم نہ گندی۔